السلام عليڪم دوستو ڊراما سيريل پنهنجا ويري پنهنجا ويري ڊرامي ۾ ڪهڙا ڪهڙا پڻ اداڪار ڪم ڪري رهيا آهن ان جي شوٽنگ ڪڏهن شروع ڪئي ويندي ۽ ان کي ڪهڙي ٽائيم رليز ڪيو ويندو ۽ ان جي ڪهڙي جاء تي شوٽنگ ڪئي ويندي ته دوستو توهان کي سڄي ڪهاڻي ۽ اپڊيٽ انهي ننڍڙي ۽ ڇوٽڙي ويڊيو ۾ ڏيڻ وارو آهيان دوستو ويڊيو کي آخر تائين ڏسندا منهنجو يوٽيوب چينل ضمير جمالي کي لازمي سبسڪرائيب ڪندا دوستو سبسڪرائيب ڪرڻ سان ڪو اوهان جو بيلنس نه ڪرندو ڪافي اسان جي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ ويڊيو ڏسڻ وٽان ملندا دوستو اوهان جو ٽائيم ويسٽ ڪونه پيا ڪرايون هلو ٿا پنهنجي ڪهاڻي ۽ اپڊيٽ جي طرف. ڇو ته پنهنجا ويري جيڪو ڊرامو آهي ان جي هاڻي تمام جلد شوٽنگ شروع ڪئي ويندي بلوچستان ۾ ان ۾ سٺا سٺا پڻ اداڪار ڪم ڪري رهيا آهن اعظم مينگل ۽ فرزند ملڪ کجو اهي ڊائريڪٽر آهن ۽ ان ۾ سنڌ جا نالي نالي وارا اداڪار پڻ ڪم ڪري رهيا آهن اعظم مينگل، اميد علي ڪلوڙ، سائين نثار شاهه، احمد علي شيخ ۽ سونو مرزا ۽ رمشا شهزادي ۽ عرفان شيخ ۽ عزيز قمبراڻي ۽ ٻيا سنڌ جا نالي نالي وارا اداڪار پڻ هن ڊرامي ۾ ڪم ڪري رهيا آهن تو هن ڊرامي جي هاڻي تمام جلد شوٽنگ شروع ڪئي ويندي بلوچستان ۾ دوستو هن ۾ سڀ زهر زندگي ۽ دولاب ڊرامي جا پڻ اداڪار هن ڊرامي ۾ ڪم ڪري رهيا آهن مطلب ته هي ڊرامو جيڪو آهي دولاب ڊرامو سيزن ٽو آهي ۽ زهر زندگي به سيزن ٽو آهي مطلب ته انهي ٻنهي ڊرامن جو ڪٽ آهي دوستو ان ڊرامي کي ايتري ته شهرت ملندي جيتري اسان سوچي به نٿا سگهون ڇو جو کجو جو جيڪو ڊرامو ايندو آهي اهو هر حال ۾ ڪامياب ٿي ويندو آهي جو هو پنهنجي محنت سان شوٽنگ ڪري رهيو آهي ۽ هو پنهنجي وڏي محنت ڪري رهيو آهي ان جي ڪري ان جا ڊراما ڪامياب ٿي ويندا آهن ۽ دوستو هن ويڊيو کي شيئر ڪري لازمي ان دوستن تائين پڄائيندا جنهن دوستن کي پنهنجا ويري ڊرامي جو انتظار آهي دوستو هن ڊرامي جي شوٽنگ جيڪو آهي تمام جلد هاڻي اسٽارٽ ڪئي ويندي تياريون لڳيون پيون آهن هاڻي تمام جلد هن جي شوٽنگ اسٽارٽ ڪئي ويندي بلوچستان ۾ جيڪي به بلوچستان جا دوست آهن ان جي حصو وٺي سگهن ٿا انهي ڊرامي ۾ مطلب ته انهي ڊرامي ۾ ايڊ ٿي سگهن ٿا ته هن ڊرامي ۾ زهر زندگي جا اداڪار ڪم ڪري رهيا آهن ۽ دولاب ڊرامي جا به اداڪار هن ڊرامي ۾ ڪم ڪري رهيا آهن جو انهن جو ٽيم ئي هڪڙو آهي جي ڪري هن ڊرامي کي ايتري ته شهرت ملندي ڇو جو ان جي ۾ وڏا وڏا اداڪار پڻ ڪم ڪري رهيا آهن پاپ نگر جيڪو ڊرامو هلي رهيو آهي انهي کان به هن کي وڌيڪ شهرت ملندي دوستو ڪير ڪير هن ڊرامي ۾ ايڊ ٿيڻ چاهي پيو ته پوء ڊائريڪٽر سان رابطو ڪري هن ڊرامي ۾ ايڊ ٿي سگهي ٿو دوستو اميد ته ڪهاڻي آئي هوندي اوهان کي پسند اسان کي ڏيندا هاڻي اجازت وري توهان سان ملنداسين ڪنهن نئين ايندڙ ويڊيو ۾ خدا حافظ.